بسم اللہ الرحمن الرحیم۔ شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. پہ وتی منا آ فریب و دھوکہ دینت اللہ ءَ را و ہما کسانا کہ ایمانش آورتا، بلے حقیقتا آ دھوکہ و فریب و دغا نہ دینت ابید وتی جنداں دگہ ہچ کسانا، بلے آ سہی نہ انت۔ في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون. آیانی دلانی تہا بیماری و مرض ہست، گڑا گیش کرت اللہ ءَ آیانی اے مرض و بیماری ءَ را و جریدہ انت پہ آیاں یک عذابے سکیں مزنیں پہ سبب ءَ ہمایانی بستگیں دروگانی۔ وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ. وقتے کہ اشانا گوشگ بیت کہ فساد و تباہی میارت من زمین ءِ تہا، آ گوشنت کہ حقیقت اش انت کہ ما صلاحکاریں مردمیں۔ أَلَا إِنَّهُمْ هُمُ الْمُفْسِدُونَ وَلَٰكِن لَّا يَشْعُرُونَ. ہاں، سہی ببیت، ہمشانی جند وت انت فسادکار، بلے اے سہی نہ انت۔